ਨਾਮ ਨਿਹਾਲ ਤਰੱਕੀ ਦੇ ਕਰੁਣਾ ਦੇ ਕੋਲ ਖੋਲਦੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਮਰੀਜ਼ ਦੀਆਂ ਤਿਆਰੀਆਂ ਕਰਨ ਵਾਲਾ ਸਾਇੰਸਦਾਨ ਦੁਨੀਆ ਅਬੂਰ ਕਰ ਚੁੱਕਾ ਹੈ, ਚੰਦ ਮੁਸਫ਼ਰ ਕਰ ਚੁੱਕਾ ਹੈ, ਮਰੀਜ਼ ਦੇ ਜਾਣ ਦੀਆਂ ਤਿਆਰੀਆਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ, ਗਰਦਨ ਸਹੀ ਹੈ, ਅਸੀਂ ਇਹ ਕਰ ਲਿਆ ਉਹ ਕਰ ਲਿਆ, ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਵਾਇਰਸ ਹੈ ਤੇ ਬਸ ਹੋ ਗਈ ਇਨਸਾਨੀ ਦੇ ਅਸੀਂ ਜੀ ਚਲੋ ਉਹੀ ਗਰੀਬ ਮੁਲਕਣਾ ਕਰ ਲੱਗੇ ਤੇ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਵਰਲਡ ਲੀਡਰ ਸਮਝ ਰਹੇ ਨੇ ਕਰੋਨਾ ਬੇਬਸ ਕਰ ਲਿਆ। 100 ਸਾਲਾਂ ਜਿਤਨਾ ਮੁਆਸ਼ੀ ਨੁਕਸਾਨੀ ਜਿਤਨਾ 3 ਸਾਲਾਂ ਕਰ ਲਿਆ, ਨਜ਼ਰ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਛੱਡਦਾ ਵੀ ਕਰ ਲਿਆ। ਫਿਰ ਮੇਰਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੈ ਮੈਂ ਪੂਰੇ ਬਸੋਕ ਨਾਲ ਆਖਾਂ ਖਬਰਦਾਰ ਆਪਣੀ ਇਨਸਾਨੀਅਤ ਇਤਨਾ ਫਖਰ ਨਾ ਕਰ, ਮਾਣ ਨਾ ਕਰ, ਉਹਦੀ ਕੁਦਰਤ ਦੇ ਕੇ ਕੀ ਮਿਜਾਜ ਦੇ ਤੂੰ ਛੋਟੇ ਜਿਹੇ ਵਾਇਰਸ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ, ਤੂੰ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕੀ ਸਾਹਮਣੇ 1400 ਸਾਲ ਬਾਅਦ ਡਾਕਟਰ ਪਿਆ ਦੱਸਦਾ ਜਿਹਦਾ ਕਿਧਰੇ ਇਲਾਜ ਨਹੀਂ
انسانیتوں کو نقصان کرو. ماتم تے بحث نہ کر, ماتم دے اثرات دے. سارے پڑوسی ملک کی خدا رحم کرے, بہت زیادہ نقصان. فورتھ ویو پہ ڈیلٹا اس کی شکل ہے. انڈیا کی طرف انہوں نے اتنے مردے دفنائے نہیں جاتے, شمشان گھاٹی جلائے جاتے. ٹھیک, انہوں نے اپنے دین اپنا کر. بالن ختم ہو گیا, جگہ ختم ہو گئی, کیوج گاڑیاں لگی ہیں. کس ٹائم ساری گاڑی ابھی 6 گھنٹے واپس ہو جائے, 8 گھنٹے واپس ہو جائے. تیرے میرے ملک تے حسین کی اماں کا بڑا کر سنا شکرے لوگ. ہاں, وینٹیلیٹر تے کوئی بندہ گیا پھر بہت کم واپس آ. ہر ملک وینٹیلیٹر فون نہیں کر رہا. پھر تسی کوئی انڈیا کی ویڈیو دیکھ لو, میرا ایسے سنن بھائی پڑے تھے نوجوان, پلیز کوئی ویڈیو دیکھ لو. وہ جس طرح وینٹیلیٹر پیشنٹ چلا جائے گا اس کو سانس پرابلم ہو, وہ پھر اپنے سینے کی تھپی مار ڈاکٹر رسول دا واسطے کل لے. وہ جس طرح تھپی مارتے ہیں تھوڑے جا رسول سانس لیے چھڑتے ہیں پھر اس کی پوزیشن. میں جتن کی ویڈیو دیکھی ہے میں نمبر ہر پہ محنت کر کے آ رہے ہیں, مہربانی کر خدا کی لاٹھی بڑی ہے آواز دی. وینٹیلیٹر سے جا کے ڈاکٹر کو ماتن کروا لینا, آپ ہی شروع کر دیں. ماتم وہ عبادت ہے, آنکھیں ہوندا نہیں روکیں رکدا ہی نہیں.